مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان وش بہتے کہ ترکیہ ءُ آذربائیجان ءِ وڑیں شریں دوست آئی ءِ گون اَنت۔ آئی ءَ گوشتگ، آذربائیجان ءِ صدر ءُ عوام ءَ یوم آزادی ءِ مراد بات پیش کناں۔ سے فریقی دیوان ءَ دوئیں ملکانی نیام ءَ دوستی ءَ گیش شاہگان کنگ ءِ عزم کنگ بیتگ۔ آذربائیجان ءِ صدر الہام علیوف ءَ گوشتگ، پاکستان، ترکیہ ءُ آذربائیجان مشترکہ تاریخی، ثقافت ءُ ہمگرنچ اَنت۔ سال 2020 ءِ جنگ ءَ ترکیہ ءُ پاکستان ءَ مئے کمک کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ شنگھائی ءِ میونسپل گورنمنٹ ءِ ڈپٹی جنرل سیکرٹری لوئی پنگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ بلوچستان ءِ توانائی، جدید ٹیکنالوجی، معدنیات ءُ زراعت ءِ پڑ ءَ چیلنجانی درگت ءَ گپ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، چین ءِ مہارت ءُ تجربہ بلوچستان ءِ انفراسٹرکچر، دگ، سیوریج، ریلوے ءُ بندرگاہانی ترقی ءَ کمک رستگ۔ سی پیک منصوبہ ایشی ءِ گہتریں مثالے۔ پسنی ءَ بیجاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ پسنی ءِ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پسنی ءَ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ما تکانسر ایں۔ لین ءِ لوڈ شیڈنگ ہلاس کنگ بہ بیت۔ سول ہسپتال بیلہ بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت، چشکہ نادراہ جنجالانی آماچ اَنت۔ سول ہسپتال بیلہ ءَ ٹائیفائیڈ ءُ ڈینگی ءِ ٹیسٹ کٹ ءِ بندوبست ہم نیست۔ لیبارٹری ءَ اے دگہ ٹیسٹانی کٹس ہم موجود نہ اَنت۔ نادراہ انجکشن ءُ درمان گولی ڈن ءَ چہ زوراں۔ اسپتال ءِ ایکسرے مشین ہم گوستگیں بازیں روچ ءَ چہ خراب اِنت۔ پاکستان ءَ 28 مئی سال 1998 ءَ چاگی ءِ کوہاں یک ءَ پد پنچ ایٹمی تراک کنگ بوتگ ءُ دنیا ءِ ہشتمی ایٹمی طاقت جوڑ بوتگ ءُ عالم اسلام ءِ اولی ملکے جوڑ بوتگ۔ ہندوستان ءِ تراکانی پسہ ءَ پاکستان ءَ اے تراک کتگ اَنت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوشتگ کہ بھارت بلوچستان ناشرکاری کاروائی ءَ ہوار اِنت۔ تیوگیں دنیا زانت کہ پاکستان ءَ جنگ ءَ بھارت ءَ شکست داتگ۔ پہلگام ویل ءِ اولی روچ ءَ چہ پاکستان ءَ تحقیقات ءِ لوٹ کتگ۔ تیوگیں دنیا زانت پہلگام ویل ءَ گوں پاکستان ءِ ہچ وڑیں سیادی نیست۔ ریلوے ءِ بنجاہی وزیر حنیف عباسی ءَ گوشتگ، ہندوستان ءَ پاکستان ءَ نزور سرپد بیگ یک مزنیں ردی یے کتگ۔ ہندوستان نوں پاکستان ءَ گوں ہرابیں چماں چارت نہ کنت۔ ادا یک انچیں نسلے ودی بوتگ کہ آ گوشی فوج وتی کار کنگ ءَ نہ زانت۔ دنیا ءَ دیستہ فوج ءَ وتی کار چچو سوبمندیں رنگ ءَ کتگ۔ ہاسیں نشستانی سرا دوبر نظرثانی ءِ کیس، پاکستان مسلم لیگ نون ءَ درخواست سپریم کورٹ ءَ جم داتگ۔ درخواست ءَ گوشگ بیتگ، ہاسیں نشست کیس آرٹیکل 187 ءِ کارمرز بوتگیں آمدگس ءِ اصولانی منافی اے۔ آرٹیکل 187 ءِ اختیار لامحدود اَنت۔ درخواست ءَ موقف اختیار کنگ بیتگ، ہما نکات ءِ سرا فیصلہ کنگ بیتگ، کدی آمدگس ءِ ریکارڈ ءِ سرا نہ بیتگ اَنت۔ چین ءَ پاکستان ءَ 3.7 ارب ڈالر ءِ مساوی تجارتی وام دیگ ءِ یقین دہانی کنینتگ۔ آئی تہا 2.4 ارب ڈالر ءِ وام ہم ہوار اَنت۔ اشانی ادائیگی دیم ءِ ماہ آہگی۔ چین ءِ اے گام ءَ چہ پاکستان ءِ زرمبادلہ ءِ ذخائر ءَ ڈبل ڈیجٹ ایر کنگ ءَ کمک رسیت۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ، علی امین گنڈاپور ءِ زبان ریاستی وحدت ءُ آئینی تقاضیانی منافی اے۔ اے ریاست ءِ ہلاپ گپ کنوکیں مردم عوامی نمائندگی ءِ اہل بیت نہ کناں۔ کوہستان ءَ 40 ارب کلدار اسکینڈل ءِ سرا ہچ انکوائری نہ بوتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ آذربائیجان ءِ وزیر دفاع ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل جنرل عاصم منیر ءِ آذربائیجان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ آذربائیجان ءِ وزیر دفاع کرنل جنرل حسین ذاکر اصغر اوگلو ءَ گوں گند ءُ نند ءَ دمگی سلامتی ءِ جاور ہال ءِ سرا گپ کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، بھارت ءَ میان استمانی قانون ءَ گوں مسکرائی کنان ءَ ایٹمی تراک کتگ، پاکستانی حکومت ءَ فیصلہ کنگ مشکل بوتگ، قاضی حسین احمد ءَ ایٹمی دھماکہ کنگ ءِ واستہ تیوگیں ملک ءَ تحریک چلائینتگ، فوج ءَ گوں سیاسی اختلاف بوتگ، بلے قوم ءَ یکجا بوان ءَ جواب داتگ، عالمی طاقت پاکستان ءَ چہ ترس ءُ بیم ءِ آماچ اَنت۔ پاکستانی دری کارانی کارگس ءِ ربالکار ءِ گوشگ اِنت، بھارتی مزن وزیر نریندر مودی ءِ برانز گپتگیں بیان قابل افسوسے، بھارتی مزن وزیر ءِ آبی جارحیت عالمی اصول ءِ ہلاپ اِنت۔ بھارت وتا مظلوم ظاہر کنگ ءِ بجائے میان استمانی قوانین ءِ احترام بہ کن۔ بھارتی ورنا نفرت ءِ سیاست ءَ رد کنان ءَ باوقار باہمی تعاون ءِ سرا مبنی مستقبل ءِ نیمگ ءَ برواں۔ کراچی ءِ دمگ مائی کلاچی روڈ ءَ تیرگواری ءَ ٹریفک پولیس کارندہ ئے بیران بیتگ۔ ٹریفک پولیس ءِ سپاہی علی رضا ڈیوٹی ءِ نیام ءَ تیرگواری ءِ نشانگ جوڑ کنگ بوتگ۔ ایف I R سرکاری مدعیت ءَ بورڈ بیسن تھانہ ءَ درج کنگ بیتگ۔ بلوچستان ءِ ضلع موسی خیل ءَ سیکیورٹی فورسز ءَ کاروائی کنان ءَ کالعدم تنظیم ءِ چار ناشرکار ہلاک کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ناشرکار راڑا شم ءُ رڑکن ءِ دمگ ءَ بس ءِ سرا ارش کنگ ءَ ہوار بیتگ اَنت۔ سیکیورٹی بنشون ءِ اے ہم گوشگ اِنت کہ سیکیورٹی فورسز ءَ چیریں ہال ءِ سرا بلوچستان ءِ ضلع موسی خیل ءَ کاروائی کنان ءَ چار ناشرکار ہلاک کتگ۔ سیاسی ءُ قبائلی رہشون ءُ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ کہ مائنز اینڈ منرلز بل ءَ آمیدگس ءَ چیلنج کنیں۔ ہژدہمی ترمیم ءِ ہلاپ منرلز اینڈ مائن بل جوڑ کنگ بوتگ، چریشی ءَ چہ مئے وتواکی ہلاس بیت۔ بلوچستان ءِ مہلوک دھوکہ دیگ بیگ ءَ اَنت۔ خیبر پختونخوا ءَ گوستگیں روچ ءَ سیاہیں گوات ءُ طوفانی ہور ءِ سبب ءَ صوابی ءُ نوشہرہ ءِ جتائیں دمگاں ویل پیش اتکگ۔ ویل ءِ نیام ءَ سے مردم بیران ہم بیتگ، جبکہ 63 مردم ٹپی بیتگ۔ صوبہ ءِ جتائیں ضلعاں چھت، دیوال، سائن بورڈ، ڈچ، کمبہ کپگ ءِ ویل پیش اتکگ۔ دگ تالاب نزارگ پیش دارگ ءَ، جبکہ لین ءِ 113 فیڈراں ٹرپ کتگ۔ گیشتریں ضلعاں تیز سیاہیں گوات، موسلادھار ہور ءُ ژالہ باری ءَ چہ کشاراں تاوان رستگ۔ I am F ءَ ٹیکس گیش کنگ ءِ واستہ ترندیں گامگیج کنگ ءِ شور سلاہ داتگ۔ بنشون ءِ ردا I am F ءَ تجویز داتگ کہ بجٹ سال 2025 ءُ 26 ءَ لگژری چیزانی لڑ ءَ گیش چیز ہوار کنان ءَ ٹیکس ءَ گیشی کنگ بیتگ۔ لگژری چیزانی سرا سیلز ٹیکس 25 درسد گیش کنگ ءِ تجویز زیر غور اِنت۔ عالمی بینک ءَ لوٹ کتگ کہ ٹیکس حکام ءِ اختیارات ءِ استعمال ءَ گیشی ءُ شفافیت ءَ گوں ٹیکس ءِ دزی دارگ ءِ واستہ ٹیکنالوجی ءِ کارمرز گیش کنگ بہ بیت۔ پاکستان ءِ ایٹمی دھماکہ ءَ 27 سال سرجم بیتگ۔ پاکستان مروچیگیں روچ ءَ بھارت ءِ پنچ ایٹمی دھماکہ ءِ پسہ داتگ۔ خطہ ءِ طاقت ءِ توازن بحال کتگ ءُ دفاع ءِ حق منینتگ۔ مروچی سال 998 ءِ عظیم لمحہ ءَ یات کنان ءَ تیوگیں ملک ءَ یوم تکبیر منائینگ بوگ ءَ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ یوم تکبیر ءِ سرا راج ءَ مراد بات داتگ ءُ گوشتگ، مروچی ما ملکی وتواکی ءُ دمگی سلامتی ءِ تحفظ ءِ عزم کنیں۔ یوم تکبیر ءِ سرا وتی کلوہ ءَ آصف علی زرداری ءَ گوشتگ، مروچی ما وتی جوہری صلاحیت ءِ مظاہرہ کتگ۔ ایٹمی پروگرام ءَ چہ منسلک سائنسدان، انجینئرز، سول ءُ فوجی قیادت ءَ خراج تحسین پیش کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءَ دنیا ءِ ہپتمی ایٹمی قوت جوڑ بوگ ءَ 27 سال سرجم بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، 28 مئی سال 1998 ءَ بھارت ءَ پنچ ایٹمی تراک کنان ءَ مئے سلامتی، دفاع ءُ وتواکی چیلنج کتگ۔ نواز شریف ءَ شش تراک کنان ءَ پاکستان ءَ ایٹمی طاقت جوڑ کتگ۔ جوہری اثاثہانی تیوگیں حفاظت کنگ ءِ سرا سلاہ بندیں فوج ءَ خراج تحسین پیش کتگ۔ یوم تکبیر قوم ءِ اتحاد، آزادی ءُ وت واکی ءِ سرا سمجھوتہ نہ کنگ ءِ جار جنگ ءِ روچے۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ 28 مئی سال 1998 ءَ پاکستان ءَ بیوکیں ایٹمی تراک ءِ مناسبت ءَ چہ قومی سطح ءِ سرا برجم بیوکیں یوم تکبیر ءِ درگت ءَ اہل وطن ءَ مراد بات پیش کنان ءَ سلاہ بندیں فوج ءِ درستیں مردماں خراج تحسین پیش کتگ۔ ہما کہ ملک ءِ دیمپانی ناقابل تسخیر جوڑ بوگ ءَ وتی ہزمت سر انجام دیان ءَ درستیں جیڑہانی ہلاپ ثابت قدم بیتگاں۔ 28 مئی ءِ ایٹمی تراک ءَ چہ پاکستان ءَ درستیں ملک دژمن قوت ءَ اے سرپد کتگ کہ پاکستان وتی سیمسرانی حفاظت ءُ وتی سالمیت برقرار ایر کنت۔ کوئٹہ ءِ دمگ کیو ڈی اے قبرستان ءِ نزیک ناشناسیں ڈونگاں تیرگواری کنان ءَ دو شہری ٹپی کتگ۔ ہما کہ طبی کمک دیگ ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ ٹپیگیں مردم ءِ ٹانگ ءُ لاپ ءَ تیر لگتگ، جبکہ ہسپتال بنشون ءِ ردا دوئیں مردمانی حالت ہترہ ءَ چہ ڈن اِنت۔ کوئٹہ ءِ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ در قانونی منی پیٹرول پمپس ءُ ایرانی ڈیزل بہا کنگ ءِ ہلاپ کریک ڈاؤن ءَ پد شہر ءَ ایرانی پیٹرول بیگواہ اِنت۔ چریشی ءِ سبب ءَ لس مہلوک ءُ ٹرانسپورٹر سیکٹر جنجالانی آماچ اَنت۔ ضلعی انتظامیہ ءَ گوستگیں روچ ءَ کوئٹہ شہر ءِ بازیں دمگاں درزنانی کچ ءَ پیٹرول پمپ بند کتگاں ءُ بازیں مردم دزگیر ہم کتگ۔